پا دنیا گل نعمتی یا رسول اللہ رلی گلے رب رحمتی یا رسول اللہ رلی گلے رب رحمتی یا رسول اللہ پا دنیا گل نعمتی یا رسول اللہ رلی گلے رب رحمتی یا رسول اللہ رلی گلے رب رحمتی یا رسول اللہ ستا پا مخبل خدای کرل سرگند اللہ ستا پا مخبل خدای کرل سرگند اللہ مرتبہ در کڑے تاسو تا بلند اللہ مرتبہ در کڑے تاسو تا بلند اللہ مرتبہ در کڑے تاسو تا بلند اللہ لائق دیر دلوی صفتی یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ پا دنیا کی نعمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ چرتا سیال دید جمال او د کمال نشت دے چرتا سیال دی دا جمال او دا کمال نشت دے دارینو کے محبوب استا مثال نشت دے پدارینو کی محبوب استا مثال نشت دے پدارینو کی محبوب استا مثال نشت دے دو جہان لرزین دی یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ پا دنیا کی نعمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ عزت مند رب پدر دی کل نبیان مصطفیٰ عزت مند رب پدر دی کل نبیان مصطفیٰ خدر کڑے مولا تا عجب شان مصطفیٰ خدر کڑے مولا تا عجب شان مصطفیٰ خدر کڑے مولا تا عجب شان مصطفیٰ پدیوالو کے اچھد یا رسول اللہ پدیوالو کے اچھد یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ پا دنیا کی نعمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ نم لکلے دے اللہ پا عرش دا زان سرستا نم لکلے دے اللہ پا عرش دا زان سرستا راز دے شویلا مکان کے دا سبحان سرستا راز دے شویلا مکان کے دا سبحان سرستا راز دے شویلا مکان کے دا سبحان سرستا برختل پا عزت یا رسول اللہ برختل پا عزت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ پا دنیا کی نعمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ رلی گلے رب رحمت یا رسول اللہ د محشر پا هاغ سخت مشکل ساعت یا نبی د محشر پا هاغ سخت مشکل ساعت یا نبی شفاعت بکوی تا دخپل امت یا نبی شفاعت بکوی تا دخپل امت یا نبی شفاعت بکوی تا دخپل امت یا نبی تو صاحب
तो साहिब शफाअत या रसूल अल्लाह, तो साहिब शफाअत या रसूल अल्लाह। रले गले रले गले रले गले रब रहमत या रसूल अल्लाह, रले गले रब रहमत या रसूल अल्लाह। प दुनिया की नेमत या रसूल अल्लाह, रले गले रब रहमत या रसूल अल्लाह, रले गले रब रहमत या रसूल अल्लाह। अहेर में निकले प महशर हाजी अफजल यमाजा, अहेर में निकले प महशर हाजी अफजल यमाजा। शुक्र दाच पासिफत दे गोया तल यमाजा, शुक्र दाच पासिफत दे गोया तल यमाजा, शुक्र दाच पासिफत दे गोया तल यमाजा। बस असरा में पकामत या रसूल अल्लाह, बस असरा में पकामत या रसूल अल्लाह। रले गले रब रहमत या रसूल अल्लाह, रले गले रब रहमत या रसूल अल्लाह। प दुनिया की नेमत या रसूल अल्लाह, रले गले रब रहमत या रसूल अल्लाह, रले गले रब रहमत या रसूल अल्लाह, रले गले रब रहमत या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम।